سروک مسعود بارزانی د 16 ماه تاباغا سال 1946 ده لباجار مهابادا روجهالات کردستان جدایک بویه. کدوه ساله ده نمر بارزانی وک فرماندار گشتی یه هزا کمارا کردستان لمهاباد بو. وجبر برینا ولات سوفیات جه آلیکاری و پشگیریا کماره و تاوی براوانیا کمارا کردستان کمتر جه ساله که جه آلی رژیم ایرانی و حاتا تک برن. ددما کو کمارا کردستان حاتا هلوشاندن نمر ملا مصطفى بارزانی به 500 کسی جهاوالین خوره بری خودانا روسیه. ده همان دمه ده سروک مسعود بارزانی به کسوکارین خوره و به 10,000 جئلا بارزان بری خودانا عراقی. و جالی حکومت عراقی و جبو باشور عراقی هاتن سرگون کرن. ده 14 تیرمها 1958 ده پشتی کو رژیم ملکی هاتا روخاندن و نمر ملا مصطفى بارزانی و گریا حکومت عراق ریدا کو وگرن دورا بارزان و دوی دمه ده سروک مسعود بارزانی 12 سالی بو و جارا یکم باوی خواه لوی دره و دوی دمه ده دید. دما کو وگریانه گنده دورا بارزان بگشتی هاتبون روخاندن و پشتی دمک کرد جارا کدن رژیم عراق دست به ستمکاری و زورداری در حق گل کردستانی ده کر و نمر ملا مصطفى بارزانی و پارتیا دموکرات کردستان نچار بون سال 1961 ده دست بخبات و تکوشینا شورشگری و کار جبو پارستانا مافی گل کرد بکن. سروک مسعود بارزانی به زمان عربی دست بخوندن خواه کر و پشتی ساله که جبریارا پارتی و بارزانی آنکو سال 1962 ده دست جخوندن بردا و ده تمن 17 سالی ده تولی ریزن پیشمرگین کردستانی بو و گلک آگاهی و زانیاری جپسپوریا باوی خواه بارزانی نمر درباره آزادی و رزگار کرنا کردستان و کار و خباتا ویده را کر. سال 1907 سروک مسعود بارزانی به برای خوره نمر ادریس دشاندا کردستان جبو دانستاندنان به حکومت عراق لبغداد ده بشدار بو. کد همان سالی ده رکفتن اوتونومیه که جبو کردستان هاته امضا کرن. پشتی نپابندبونا حکومت عراق ده جیبجی کرنا رکفتنان ده دیسا خباتا شورشگری دست پیکر و وی جاره سروک مسعود به باوی خوره یکم جار بشداری ده خباتا چکداری ده کر و تا سال 1975 ده او خبات بردوام کر. و ده همان سال 1975 ده پشتی رکفتن جزایر بری خدا ایرانه. و وک ردکی سر رکفتن جزایر ده 4 ماه نیسان سال 1975 ده کار سیاسی دست بکر. و دا مزراندن سروکاتی اکدمکی جالی پارتی و هاتا راگهاندن. دا کو بردوامی بشورش ایلون بینن و پیشمرگه در باسی کردستان بون. کو فرمانن کو جنمبر مصطفى بارزانی ده دردکت با آوائه کی زندی جسروک مسعود و ده هاتا جیبجی کرن. جبر نخوشیا نمر بارزانی و به مبستا چارەسەریya تندرستی به باوی خوره چو امریکای. اولوی دره ما تا کوچا داوی کرنا نمر بارزانی کو ده سال 1979 ده بو. ده 18 ماهایکه سال 1979 ده دما لباجار وین و دگری کردستان راستی هولک ترور کرنه جالی رژیم صدام و هات. سروک مسعود بارزانی مل بمل به برای خوره نمر ادریس کار ریوبرنا پارتیا دموکرات کردستان کر. و ده سال 1979 ده وک سروک پارتیا دموکرات کردستان هاته دستنشان کرن و سه کنگرین گشتی ده وک سروک پارتی هاته دستنشان کرن. سروک مسعود بارزانی جخوندن و نفساندن و بابات سیاسی و لشکری حزدکه هروها مرقاوی سر لیستکا توپا پیجی هیا. زمان کردی به همو زاراوین وی ده آخوه سرباری زمان عربی و فارسی و انگلیزی. پرتوکا وی لجیر ناوی بارزانی و تفگرا رزگاری خوازا کردستان به زمان عربی هیا و ده هر 4 پرچین کردستان ده هاتیه بلاف کرن. 8 زاروکن سروک بارزانی هنه و جبی سالان و یک جکسایتی نافداره ده دم شر و آشتی لکردستان و هروها لعراق ده. ده همو شرین گرینگ ده ین لدجی رژیم عراق رابونه بجدار کریه و ده هر شرکی ده ده خیزن پیشین ده خود دید و بخواه سروکاتیا شر دکر. ده سال 1987 ده دما نمر ادریس بارزانی شهید بویه سروک مسعود بارزانی لدور بادینان ده شرکه ده بو و بتنه نامه یک سرساغی شان و شر برنده. اجبر رولا ویا گرینگ ده شر خواه کرک که ده سال 1988 ده بو رژیم دیکتاتوری نچار کر پاش و بچه و وکشه. سروک مسعود بارزانی حضور رامانین خواه جریبازا بارزانی نمر و جواکا کردی بریه و بزمان سردم آگاهداره و دزانه چاو هماهنگی نوبر سیستم جهانی یا نو و داخوازین گل کرد به کجماوی کردان واره خوار بکه و تفگار آزادی جگل کرد را بریوده به داکو کرد نکوند تکشونانده. سروک مسعود بارزانی ده 12 ماه ششان سال 2005 ده
ji aliyê Encumena Niştimanî ya Kurdistana Iraqê ve wek yekem serok ji Herêma Kurdistanê re û yekem serok di dîroka gelê Kurd de di rêya hilbijartinan de hate hilbijartin.